ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز سەپداشلىرىم. مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرى ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى دۇنيا قۇرۇلتىيى ۋەكىللىرى نامىدىن بۈگۈن ئىستانبۇلغا جەم بولۇپ، ئۇيغۇر ئاكادېمىيەسىنى قۇرۇلغانلىقىنىڭ 15 يىللىقىدىن ئىبارەت بۇ مۇھىم بىر پائالىيەتكە ئىشتىراك قىلىۋاتقان پۈتۈن سەپداشلىرىمغا چوڭقۇر ھۆرمەت ۋە سالاملىرىمنى يەتكۈزىمەن. مەن بۇنداق بىر قۇتلۇق كۈندە سىلەر بىلەن بىرگە بولۇشنى بەكمۇ ئارزۇ قىلغان بولاتتىم. ئەپسۇسكى، سىلەرنىڭمۇ خەۋەردار بولغىنىڭلاردەك، 2008-يىلدىن بۇيان تۈركىيەگە كىرىش چەكلىمەم تۈپەيلىدىن تۈركىيەگە بېرىش، بۇ خىل پائالىيەتلەرگە قاتنىشىش ئىمكانىيەتلىرىدىن مەھرۇم بولۇپ كېلىۋاتىمەن. ئەمما قەلبىم سىلەر بىلەن بىرگە، قەلبىم ئۇيغۇر زىيالىيلىرى بىلەن بىرگە، قەلبىم مۇشۇ پائالىيەتنى ئورۇنلاشتۇرغان ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ رەئىسى، دوستۇم، سەپدىشىم دوكتور رىشات ئابباس بىلەن ۋە سەپداشلىرى بىلەن بىرگە. ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇرۇلغان 15 يىلدىن بۇيان، شەرقىي تۈركىستان مىللىي داۋايىمىزدىكى ناھايىتى زور بىر بوشلۇقنى تولدۇرۇش ئۈچۈن جان پىدالىق بىلەن خىزمەت قىلىپ كەلدى. بولۇپمۇ خىتاي ھۆكۈمىتى ئەزىز ۋەتىنىمىزدە ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈشكە باشلىغان كېيىنكى 7-8 يىلدىن بۇيان، رىشات ئابباس باشچىلىقىدا ئۇيغۇر ئاكادېمىيەسى تەشكىلىي جەھەتتىن تېخىمۇ مۇكەممەللەشكەن، تېخىمۇ قۇرۇمساللاشقان ۋە دۇنيانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدە، ياۋروپادا، شىمالىي ئامېرىكىدا، ياپونىيەدە، ئاۋسترالىيەدە، تۈركىيەدە، ھەر يەردە ئۆزىنىڭ شۆبە تەشكىلاتلىرىنى قۇرغان ۋە بۇ شۆبە تەشكىلاتلىرى بىلەن بىرگە پۈتۈن زىيالىيلارنى بىر مەركەز ئەتراپىغا توپلاپ، مىللىي داۋايىمىزنىڭ ئۈچۈن ھەل قىلغۇچ خىزمەتلەرنى قىلالايدىغان بىر تەشكىلىي ئورگان شەكىللەندۈرۈپ، داۋايىمىزغا خىزمەت قىلىپ كەلدى. ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇرۇلغان 15 يىلدىن بۇيان، بولۇپمۇ كېيىنكى يىللاردىن بۇيان دۇنيا قۇرۇلتىيى بىلەن بولغان ھەمكارلىق ناھايىتى يۈكسەك بىر سەۋىيەدە ئېلىپ بېرىلدى. بۇنىڭ تىپىك مىسالى، ھەر زامان مەن ئېيتىپ ئۆتكىنىمدىكىدەك، 2020-يىلدىن 2021-يىلنىڭ ئاخىرىغىچە داۋام قىلغان ئۇيغۇر سوتىنىڭ مۇۋەپپەقىيەتلىك تاماملىنىشىدا ئۇيغۇر ئاكادېمىيەسىدىكى قېرىنداشلىرىمىزنىڭ تۆھپىسى غايەت زور بولدى. سىلەر بولمىغان بولساڭلار، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ماتېرىياللارنى توپلاش، تەرجىمە قىلىش، يىغىش جەريانىدىكى پىداكارلىقلىرى بولمىغان بولسا، ئۇيغۇر سوتى بەلكىم مۇۋەپپەقىيەتلىك بولالمىغان بولاتتى. شۇنىڭغا بۇ مۇناسىۋەت بىلەن مەن يەنە بىر قېتىم ئۇيغۇر ئاكادېمىيەسىدە ئۇيغۇر سوتىغا ئىن-تىنسىز خىزمەت قىلىپ كەلگەن، قوللاپ كەلگەن زىيالىيلىرىمىزغا، سەپداشلىرىمىزغا بۇ يەردىن يەنە بىر قېتىم سالام ۋە رەھمەتلىرىمنى بىلدۈرىمەن. ئۇنىڭدىن باشقا ئۇيغۇر ئاكادېمىيەسى بۈگۈن ئۇيغۇر مىللىي كىملىكىنى ساقلاپ قېلىش، ئۇيغۇر تىلىنى ساقلاپ قېلىش، ئۇيغۇر مەدەنىيىتىنى ساقلاپ قېلىشتىن ئىبارەت بۇ بوشلۇقنى دىياسپورادا كۈچلەندۈرۈش ئۈچۈن ناھايىتى زور خىزمەتلەرنى قىلىپ كەلدى. ئۆتكەن بىر قانچە يىلدىن بۇيان ئۇيغۇر ئانا تىل ئوقۇتقۇچىلىرىنى تەربىيەلەپ كەلدى. ئۇيغۇر مەكتەپلىرىنى سىستېمىلاشتۇرۇشقا تىرىشىپ كەلدى ۋە ھەر يەردىكى ئۇيغۇر ئانا تىل ئوقۇتقۇچىلىرىنى بىر يەرگە توپلاش ئارقىلىق، ياشلىرىمىزنى بىر يەرگە توپلاش ئارقىلىق مىللىي كىملىكىمىزنى تەشكىل قىلغان مۇھىم ئامىللار ئۈستىدە جىددىي، ئەستايىدىل ۋە ئىلمىي خىزمەتلەرنى ئېلىپ قىلىپ كەلدى. دېمەك، بۈگۈن ئۇيغۇر كىملىكى بىر خىرىسقا دۇچ كېلىۋاتقان بىر ۋاقىتتا، ۋەتىنىمىزدە، دىياسپورادا ئۇيغۇر كىملىكىنى ساقلاپ قېلىش ئۈچۈن، ئۇيغۇر مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن، ئۇيغۇر تىلىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان بۇ پائالىيەتلەر ھەقىقەتەن ھاياتىي ئەھمىيەتكە ئىگە بىر پائالىيەتلەر. شۇ مۇناسىۋەت بىلەن مەن بۇ يەردە ھازىرغىچە ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ تەرەققىياتى ئۈچۈن جان پىدالىق بىلەن خىزمەت قىلىپ كەلگەن بۇرۇنقى ۋە ھازىرقى پۈتۈن ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ رەھبەرلىرىگە چوڭقۇر ھۆرمىتىمنى بىلدۈرىمەن، سالىمىمنى بىلدۈرىمەن ۋە بۇ قېتىمقى 15-يىللىق، ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ 15-يىللىق پائالىيىتىنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئۆتۈشىگە ۋە ئۇنىڭغا ئۇلاپ داۋام قىلىدىغان ئۇيغۇر ئانا تىل مەكتەپلىرىنىڭ ئۇيغۇر تىلىنى قوغداپ قېلىش ھەققىدىكى 10 كۈنلۈك تەربىيەلەش پروگراممىسىنىڭ مۇۋەپپەقىيەتلىك بولۇشىغا تىلەكداشمەن ۋە بۇنىڭدىن كېيىنكى پائالىيەتلىرىمىزدە دۇنيا قۇرۇلتىيى بىلەن ئۇيغۇر ئاكادېمىيىسى ھازىرغىچە بولۇپ كەلگەندەك ۋە بۇنىڭدىنمۇ كۈچلۈك بىر شەكىلدە ھەمكارلىق ۋە ئىتتىپاقلىق ئىچىدە ئىش ئېلىپ بېرىپ، مىللىتىمىز، خەلقىمىزگە خىزمەت قىلىدىغانلىقىغا ئىشىنىمەن. ھەممەڭلارگە سالام ۋە ھۆرمەت.